أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله حق حمده والصلاة والسلام على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. آمين. بە یاری خوای گەورە لە جەلەسەی 24 لە تەدریسی کتێبی إيضاح القواعد الفقهية صفحەی 79 ئیدامەی قاعدەی الضرر يزال ئەفەرمێ فائدة. قال بعضهم المراتب خمسة: ضرورة وحاجة ومنفعة وزينة وفضول. ئەمە مەبحەسێکی مهمە، مەراتبی نیازی ئینسان یا مەراتبی بە نوعی ئومورێک کە بەشەر ها بە شوێنیانە. حاڵەتێکی هەست کە زەرورەتی پێژن، حاڵەتێکی هەست حاجەتە، حاڵەتێکی هەست مەنفعەتە، حاڵەتێکی هەست زینەتە، حاڵەتێکی هەست فضولە، یعنی شتی زیادە. جا ئەمانە بێ بزانین ضرورەت چییە. ئایژ الضرورات تبیح المحظورات، لە کاتی ضرورەتا حرام حڵاڵە بێ. ئەو ضرورەتە تعریفی چییە؟ فرێ فالضرورة بلوغه حدا. ئەمام لە ئەشباه النظائر سیوتی ئەوە هاتووە و بەر لە ئەو لە المنثور في القواعد زرکەشی ئەمانە هاتووە. فالضرورة بلوغه حدا إن لم يتناول الممنوع هلك أو قاربه. ضرورة ئەوەسە نیازەکە لە حدێکا بێ، ئەگەر کابرا دەست نەوە بۆ ئەو شتە مەمنوعە، ئەو شتە مەمنوعە مرتەکب نەبێ، ئەو شتە مەمنوعە نەخوا، ئەو شتە مەمنوعە ئیستعمال نەکا، هەلاک ئەبێ یا چی؟ یا قاربە، یا نزیکە هەلاک بێ، هەلاک ئەبێ یا نزیکە هەلاک بێ. وهذا يبيح المحرمة كالمضطر للأكل واللبس بحيث لو ترك هلك أو تلف منه عضو. ئەم حاڵەتە سەکە حرام حەڵاڵ ئەکا، وەکو چی؟ وەکو حاجەتمەندێش نەفەرێک ئەتر ئیستراری بۆ ئیجاد بووگە بۆ خواردن یا پۆشینی لیباسێ، بە نەحوێ ئەگە لەو تەڕەکە، ئەگە ئەو خواردەمەنیە نەخوا یا ئەو لیباسە نەکابەری، لە سەرما ئەمرێ، لە گەرما مەسەڵەن ئەمرێ، ئەو تەڕەکە هەلەکە ئەو تەلفە منه عضو، یا شتێ عضوێک لە ئەو هەلاک بێ. وەی ئیمام شافعی لە الأمة جلدی 3 صفحەی 28 دەفەرمێ ليس يحل بالحاجة محرم إلا في الضرورات. لە ضرورەتە حرام حەڵاڵ ئەبێ، بە حاجەت حرام حەڵاڵ نابێت. تێگەیشتی؟ ئێتە ئەمە تەفاسیلێکی فرەی هەست لەم دوو لاپەڕەکە لەم قاعدە ماوە تەوزیحاتێکی ئینشاءڵڵا گەیتە بەرەو باسی ئەکەین. پس ئەگەر کابرایەژێ وەڵا ئیسە مەسەڵەن بڕۆ ڕبا بێرە، ئەوە ضرورەتە، ئەوە مەسەڵەن ضرورەتەکە و چی؟ وەڵا ماشینم لازمە، گەرەکمە تەبەقەیەکی تر لە ماڵەکەم خاص بکەم، گەرەکمە فەرش بزێنم، فەرشێکی تازە بسێنم بۆ ماڵەکەم باوامێ بێرم مەسەڵەن. ئۆکەی ئەو ضرورەتانەسە. پس تعریفی ضرورەت حاڵی بین. ئەمما حاجەت چی؟ الحاجة وصوله إلى حالة بحيث لو لم يأخذ الممنوع لم يهلك. ئەگەر حاڵەتێکە ئەگەر مەمنوعەکە ئەنجام نەدایە دەست نەگرێ بەو کارە مەمنوعە حرامەوە هەلاک نابێ، بەڵام ئەکەوێتە مەشەقەتەوە. كالجائع الذي لو لم يجد ما يأكله لم يهلك. وەکو برسیە کە ئیسا عەلئانیش تا ئێوارە هیچ نەخوا هەلاک نابێ، نامرێ. غير أنه يكون في جهد ومشقة، بەڵام بەنەحوێ ئەو ئەکەوێتە ناوچی سەختی و مەشەقەت. وهذا لا يبيح الحرام، ئەمە حرام حەڵاڵ ناکا. ويبيح الفطر في الصوم، بەڵام لە شکاندنی ڕۆژوو چرا حەڵاڵەکە. کابرایەکە مەسەڵەن حاڵەتێکی ئەز مەشەقەتێکی شەدیدی بملایە ئەتوانێ نەیگری. پس دقت کە بینی حاجەت و بینی ضرورەت تەفاوت حاصل بێت. نکتەیەکم لێرە داشت کردووە، حالا شاید فرەیش مرتبط بە بابەکە نەبێ وەلی خۆ فائدەی هەست. إذا تعارض حفظ النفس، کاتێکە ئێمە ئیسە لە ضرورەتی خەمسەدا هەمانە. ضرورەتی خەمسە ئەوەڵ چییە؟ ئەوەڵ دین وا لە پێشە، ئینجا حفظی گیانە، ئینجا حفظی عەقڵە، ها؟ ئینجا حفظی مەسەڵەن ناموسە، ئینجا حفظی عەفوەن، ئینجا حفظی ناموسە، ئینجا حفظی عەقڵە، ئینجا حفظی ماڵە. باشە ئەگەر لە حاڵەتێکە حفظی نەفس لەگەڵ حفظی نەسڵ، ناموس یان نەسڵ کەوتنە تەعارض، کام مقدمە؟ حفظی نەفسەکە. مثاڵیان بۆ داگە وەکو حاڵەتێکە ژنێکی حاملە یا حیاتی خۆی یا حیاتی مناڵەکەی. تەعاروزێ ئیجاد بێ یا خۆی ئەمێنێ یا مناڵەکەی. یانی ئەگە مناڵەکەی سەقت بکا خۆی ئەمێنێ، مناڵەکە بە دنیا بێ بمێنێتەوە خۆی ئەمرێ. لەم حاڵەتەدا حەتا ئەگەر جەنینەکەیش گەیبێتە چوارمانگ بەرەو بانیچ، لێرە حفزی نەفسی ئەو ژنە لە لای عولەمادا ئەکەوێتە پێش. حەتا جەماعەتێک ئیتفاقی ئوسولیەکانیان لەسەر ئەم مەتڵەبە نەقل کردووە. مەسەڵەن وتویانە ئەگەر بەقائی ئەو حەملە خەتەرێکی ئەکید و حەتمی بێ لەسەر حەیاتی ئەو ژنە، ئەو دایکە، ئەو کاتە جایزە ئیسقات بکرێ. یەکسانە سالم بێ سالم نەبێ ئەو مناڵە. ئەمە فائدەیەک با بیزانن. والمنفعة مرتبة سوم منفعته وهي ما كان اشتهاء كمن يشتهي خبز البر ولحم الغنم والطعام الدسم. منفعت منفعت بەحسی ئیشتیهاس خۆش هاتن خۆیسا ئەگە تو نانی جۆیش بخۆی نامری ئەگە نازانم گۆشتیش نەخۆی تەماتەیش بخۆیت و نازانم برنج بخۆیت هەر نامری بەڵام کابرای ئیشتیهایشێکە خبز البڕی نانی گەنمی گەرەک بێ یا لحم الغنمی گۆشتی مەڕی گەرەک بێ یا الطعام الدسمی چێشتی چەوری گەرەک بێ. بەنابرێ ئەمانە حاڵەتێکن کە چی ئومورێکە بۆ نەفع بردن ئەیان خوات و استفادەیانەکە بۆ ئیشتهایەکی بێشتر. ئەمە مەرتەبەی سوم. مەرتەبەی چوارم وەزینەت وهي ما كان القصد به التفكه التفكه. حاڵەتی سوم چیە؟ حاڵەتی سوم مەنفەعەت بوو، حاڵەتی چوارم هەر واقعا خوشگوزەرانیە پێشتر. تەفەکوه تەفەکوه یعنی شتێکەوە وەکو خوشگوزەرانی استفادەی لێکە. فکاهە یا فەواکه، فەواکه بێژین، فەواکه میوەهایەکە کابرا بۆ لەزەتێکی تایوەت ئەیان خۆ. خۆ ئێستا گۆشتەکە مەنفەعەتی فرەترە تا مەسەن، یان نانی گەنمەکە مەنفەعەتی فرەترە تا شتێکی تر. بەڵام لێرا چی؟ کەلمشتهی الحلوى المتخذ من لوز وسكر. وەکو کەسێک کە ئیشتهای هەیە حەلوا، حەلوا شیرینیە کە لە بادام و شەکەر خاص کریە، مثلا ڕۆنی بادام و شەکەر مثلا. والثوب المنسوج والثوب الثوب المنسوج من حرير وكتان كتان. یا مثلا کابرا حەزەکان لیباسێ بکاتە بەری خۆی کە لە ئەبرێشەم و کەتان و یەکۆ دوورا بێت. خۆ ئەمە ئەڵبەتە ئایا جایزە یان نە؟ لیباسێکە لە ئەبریشەم و کەتان دوورا بێت دوو جۆرە، ئەگەر ئەبریشەمەکەی بێشترە حرامە، ئەگەر کەتانەکەی فرەترە جایزە. حاڵی بوون؟ ئەگەر حەریرەکە فرەتر بێ ئەوە حرامە، حەریرەکە کەمتر بێ لە ئەو کەتان و پەمبە و شتانە ئەوە چییە؟ حەڵاڵە بێت. والفضول مرتبة پنجم بضم الفاء والضاد المعجمتين، يعني نقطة دارن جیاوازی ئەخا بینی صاد و ضاد، بینی میم و فاء مثلا. وهو التوسع بأكل الحرام أو الشبهة. فضول پس چیە؟ ها بە حاڵی بن. فضول توسع زیادە ڕەوی کردنە بە خواردنی حرام یا شبهە، بەمە وتری فضول. یعنی تو حتی بە زینەتیش قەناعەت نەکردووە کەوتیتە ناو فضول، زیادە ڕەوی ئەکەی بەوەی کە ئومورێک کە شوبهەیان هاتیە یا حتی حرامن ئەوانە ئەخۆی. شوبهەی جەوەسەوە نەزانی یەقینا مالکی کێ یا حرام بێ یا نەبێ. كمن يريد استعمال أواني الذهب والفضة، وەکو کەسێکە گەرەکی بێ، استعمالی ظرفهای طلای و نقرەی بکا کە ئەمە حرامە. ئیمامی زەرکەشی لو المنثور في القواعد دوای ئەم پەنج مرتبە کە ئیتێرێ ئەفەرمێ کاتێ ئەمتە زانی ئینسانی قانع دوو مرتبەی هەس، یا بۆ قەناعەت دوو مرتبە هەس. دانێکیان قەناعەتەکە بە دەفعی حاجەتی، یعنی بعد الضروريات فقط حاجیاتی بەجێ تێرێ، ئوموری حاجەت کە عەرزمان کە مەسەن زندگیەکەی تب برسیەتیەکی با برسی نەبێ شتێ بخوا. ئەمە کەسێک کە فقط لە کاتی برسیەتیا ئەیخوا، یان لە حاڵەتی نیازی شەدیدا استفادەکە. لەمە خوارتر مرتبەیەکە ضرورەت و حاجەت و منفعەتی استفادەکە، ئەمیش هەر دەرەجەی قەناعەتە. پاکەکانە خوا نەتیجەتەن ئیتر بۆی مهم نییە شیرین بێ ترش بێ هەرچی پاک بێ ئەیخوا. یەکسانە مەسەلەن ئێستا شیرینیەکە شیرینی شیرەی خورما بێ یا شیرینی شەکەر بێ یا شیرینی عەسەل بێ، هەر شیرینی گەرەکە چی بێ ئەم منفعەتە. یا مەسەلەن لیباسە کاتەبەری یەکسانە پەمبە بێ یا پەشم بێ. ئێتا ئەوە چەندینێکی بۆ دانێ کە هەسمان بە میشا وترێ قانع. بەس قانعێکەوە ضرورەتەکانی ئەنجام ئینەکا و دوای حاجەتەکانی ئەمە دەرەجەی بەرترە تاوەی کە قەناعەتێکە مەسەڵەن کابرا علاوە بەر ئەو حاجەتانەیشە چی بکا لە مەنفەعەتیش مەسەڵەن ئەندازەی خۆی بەهرە بگری. تەزنیب تەزنیب یانی چی؟ تەزنیب یانی الحاق ما قل بما قبله. تەزنیب بمان هەس و تەزلیل. تەزنیب تەزلیل. تەزنیب الحاق ما قل بما قبله. تەزلیلیج الحاق ما كثر بما قبله. یانی چی؟ مەطلبێکی قەلیل ماگە الحاقی ئەکەن بە ئەصلی مەطلب بەمە وترێ تەزلیل. بەمە وترێ عەفوەن تەزنیب. بەمە ئەوترێ تەزنیب. تەزلیلیج مەطلبێکی زۆر ماگە ئیزافەیەکەن بەما قبلی. تەزنیب قريب من هذه القاعدة قولهم. حن نزيك أم قاعدة سا أم فرمایشەی زانایانەکە ما جاز لعذر بطل عند زواله. شتێکە کام قاعدة؟ هەر وەکو وتمان چی؟ ضرورة يقدر بقدرها. ما أبيح للضرورة يقدر بقدرها. بەئەندازەی قدری خۆی ئینی بۆ دانرێ. لفظێکی ترمانەس کە ما جاز لعذر أو صفحة 78 الثانية ما أبيح للضرورة يقدر بقدرها. إسا قولك ترى هل شبيه مثلا ما جاز لعذر بطل عند زواله. حتى مثلا على باستناد بأمه كسك ابن سبيله. كسك ابن سبيله. ابن سبيل لو كسان سكوا زكاتي بي جائزة يعني زكاة تواني بي بي. بەڵام هەر زانایان خۆیان فەرمیانە چی؟ فەرمیان ئەب ابن سەبیلە ئەگە زەکاتی پێدریا استعمالی ئەو زەکاتەی کرد تا زمانی بۆی حەڵاڵە کە بگاتەوە مەقسەدی خۆی و حاجەتەکەی ڕەفی دوای ئەوە تر ئەو زەکاتە هەرچێکی مابێ بۆ ئەو جایز نییە استعمالیکە ئەبێ بیخاتەوە بەیتولماڵی مسلمانان یا بە نەوعێ لە مەسارفی زەکاتا سەرف بکرێت. چون لەبەر عوزرێ ئەو شتەیە پێدرابوو. مثلا كالتيمم يبطل بوجود الماء قبل الدخول في الصلاة. الآن تيمم. تيمم قرتو هنوز نچوي ناو نوێژەکە ئاوت گیر هێنا تيمم بەتاڵە بێتەوە. چون تيمم لەبەر عوزری نەبوونی ئاو جائز بوو. ئیسا ئاوەکە هاتووە تر ڕەفع بێ. ومثله الشهادة على الشهادة لمرض ونحوه تبطل إذا حضر الأصل عند الحاكم قبل الحكم. شهادة لسر شهادة لبر نخوشين يا يا شهادة لسر شهادة يعني چی؟ دو شاهدی أصلي لبر نخوشين يا هرچه خویان حاضر نیان نەفەری تریان کردوتە ئەوەی کە نایبی ئەوان بێ شاهدی بدا لەسەر لەلایەنی ئەوانە. شهادة على الشهادة هي أن ينيب الشهود الأصليون من يؤدي الشهادة عنهم عند القاضي. شاهد أصلي كان كسي تركن النائب خويان لەلایەنی ئەوانەوە شایەتی بدا لای قاضي. دەی ئەمە تا کەی دروستە؟ تبطل إذا حضر الأصل عند الحاكم قبل الحكم. أنا أجر هنوز حكمك ندرياجة خدي أصل شاهد أصلك حاضر بو أو شهادة بطالبته. الثالثة قاعدة كي ترك هر داخلي قاعدة الضرر يزال أبيت شيء الضرر لا يزال بالضرر أو مهمة ضرر بضرر لا ناشيت كشبيه بأم قولة البته داخلي أما نابي ولي خب بمعنايك قديم كان أما فرمي أنا خوين بخوين ناشوريت خوين بخوين پاک نابێتەوە یا خوێن بە خوێن ناشۆرێت. یعنی ئەگەر بە هەر حاڵ کابرا هاتووە کەسێکی کوشتووە، ڕێگای سەلیمەوەسە تەریقی سوڵح و ئەوانە بگرێتە بەر و نەک تۆ بڕۆی دوانیتر لەوان بکوژی، ئەویش ترسیان لە تۆ کوژ، ئەویش جەنگەکە هەر گەورەترە بێ. الضرر لا يزال بالضرر، ضرر بە زەرەر لا ناچێ. ئەلبەتە عەرزمان کرد ضررێکەوە شەریعەت داینیاگە یا ئومورێکەوە لا جەرمەوە نا. ئیسا هەر ئەو خوێن بە خوێن ناشێ، ئەگەر بەحسی قیساس بێتە ئەوە جایزە، ئەو زەرەرانە دروستە. أي لا يزال ضرر امرئ بارتكاب ضرر امرئ آخر. شو قال قرار وايا ضرر بضرر لا بشوايا أو قاعدة كيما بحثي الضرر يزال نأها تجي ضرر زائل نوقة هر ضرري تدبارها هاتبرو حالب يعني لا يزال ضرر امرئ بارتكاب ضرر امرئ آخر. ضرر إنسانك بارتكاب ضرر إنسانك تر لا ناچت، لأن الخلق كلهم عيال الله. خلق حموي مكو اصطلاحا. نەفەقەیان خوا ئەیدا، خوای گەورە سەرپەرستی هەموو کاروباری ئەو خەڵکەی بەر عودەیایە، ئەهل و خانەوادە بە ئیستڵاح بە مەعنای ئەوەی کە خوا سەرپەرستیانە و کاروباریانە خاتە ڕێ و نان و نەفەقە و ڕزق و ڕۆزیانە دا. دەی فساوا بینهم فی الاحترام هەمووی بەندەی خوان، خوا لە بینیانە لە بارەی ئیحتراما یەک میزان مساواتی قەرار داگە. تۆ زەرەرێکی کەسێ زەرەرێکی پێگەیاندووی نابێ زەرەر بگەینی بە یەکێکی تر. بەڵێ مەبحەسی قیساس و زەمانەت و ئەوانە جیاوازە. فمن فروع هذه القاعدة عدم وجوب العمارة على الشريك في الجديد في الجديد. هات ما شاكا ئالێ راوە ئەو بەحسە تێتەوە بەرەو دوو نەفەر شەریکن لە زەمینێکە، مەسەڵەن باخە باخێکیان بووە، مەسەڵەن نوعی دیوارە شتێکی تیا بووە، شەریکن. ئیسە یەکێکیان تێ گەرەکیە چی بکە؟ گەرەکیە دیوارێکی تازە بنابنیە، دیوارێکی تازە ئیجاد بکە. ئایا واجبە لەسەر شەریکەکەی تر لەم عمارەتە جەدیدە، لەم عمارەتە تازەیە ئەویش متحملی خەرج ببێ؟ ئایا لازمە؟ فتوای جدیدی ئیمامی شافعی لا نەخیر. ئەگەر نە لێرا چی بوو؟ زەرەرێک بە زەرەرێک. کابرا هاتووە لەبەر زەرەری کاری خۆی دەفکات، دێت تۆ بۆچی من نەفەرێک تر مەجبورەکەی لەسەر ئەو کارە؟ تماشا عدم وجوب العمارة لخوارا يجي إذا أراد أحد الشركاء البناء أو التجديد أو الإصلاح. یەکێ لە شەریکەکان خۆی خۆڕایی گەرەکێ بینا بکا یا گەرەکێ تەجدید کا یا گەرەکێ ئیسلاح کا، گەرەکێ لە خۆی زەرەرێ دەفع کا. دێ باشە چێ ئینێکێ ئەوی تر مەجبور کەی زەرەرێ بیری بە ملی ئەوە، ئەو ڕازیە بە ئەم بەشە. ئەز لەوێدا لە فی الجدید یعنی لە قەولی جدیدی ئیمامی شافعی، لە فتوای قەدیمی ئیمامی شافعی فەرمیەتی بەڵێ ئەکرێ و لازمە لەسەری ئەوی مشارەکەت کا، هەر کامێکیان چون شەریکن هەر کام بەشێ لە خەرجەکەی بن. بەڵام لە قەولی جدیدا بەر ئەساسی ئەم ئەسڵە فەرمیەتی الضرر لا يزال بالضرر. تۆ خەریکی شەریک، خەریکی زەرەری خۆت دەفعەکەی، بۆچی زەرەر تێری بە ملی منە؟ من ڕازیم، هەر بە ئەمە ڕازیم. واضحة؟ يا وعدم الإجبار الجاري على وضع الجذوع. عدم إجباري هاوسي لسر دانياني دارو شێڵمان و ئاهەن لەسەر دیوارەکەی ئەو. ئەزعلان تۆ دیواری ماڵی هاوسێی تۆ هەست، ئایا جائزە تۆ دارێ بخەیتە سەری ئەو دیوارە و دارێکیش بخەیتە سەری دیوارێکە خۆت بنارنیاگە و سەقفی لێبەی؟ مەندوبە، مستحەبە تۆ کابرای هاوسێ ئجازە بە مادام زەرەرێ ناگەینێ بە ماڵەکەی ئەو، بەڵام ئیتر تۆ نابێ مەجبوری کەی. تۆ خەریکی زەرەرێ لە خۆت دوورەکەی، نابێ بە نوعێکی ئەو مەجبور کەی زەرەرێ بگەینی بە ئەو. وعدم إجبار السيد على نكاح الأمة التي لا تحل له. عدم إجبار سيد لسر نكاح كنيزة ك أو كنيزة بو أو حلال نبي. مثلا بخاطري نسب يا بخاطري مصاهرة يا بهر دليلك أو كنيزة حلال نيبو أم سيده. إجباري أو سيدة ناكري لسر نكاحي چي أو كنيزة. فرسك السيدة كنيزة كيس أم كنيزة لبر هر دليلك حرامة نزيكي تكاكا أم سيدة. إسايا لبر هو بنوع محرمية قال بيني أنا بنوع نازانم مصاهرة بو هر دليل، هر دليلك. آیا سيد مجبور أكري بيدات شو بيكي كتر؟ نخير ناكري. شون ضرر أبو سيدك بنوع ضرري هاتيا. بس ضرر لا يزال بالضرر. سبيج دي با ام كنيزه مثلا بو خوي حرامه نزيكي تكاكا بهر دليل بوي حرام به، بهر دليل مثلا، بإرس بي جيجا فرسكا، كركي قبلا تكيا بو قويسة بو أم ناشد نزيكي تكاكا. آيا أم سيدة مجبور أكري بيداتشو؟ نعم مجبور ناكري. حالبون؟ ولا يأكل مضطر طعام مضطر آخر. همچنين كابرايك لإضطرارا گيري كردوه نابێ تەعامی یەکێکی تر کە لە ئیستڕاراگیری کردو بیخوا، چون ئەگە ئەوی خوارد زەرەرە گەینێ بە ئەوەکەی تر، زەرەری لە خۆی دەف کردە بەچی؟ بە هاوردنی زەرەر بە ملی یەکێکی ترە. ولا يقتل ولده أو عبده. یا مثلا جائز نییە کوڕەکەی خۆی یا عەبدەکەی خۆی بکوژێ. ولا يقطع. فلذة من نفسه إن كان الخوف من القطع كالخوف من ترك الأكل أو أكثر. مثلا کابرا زۆری بۆ ترنجن یا تۆ ئەکوژین یا کوڕەکەت بکوژێ یا عەبدەکەت بکوژێ یا لا يقطع فلذة من نفسه إن كان الخوف من القطع كالخوف من ترك الأكل أو أكثر. مضطرێکە لە برسێتیەکی شەدید داگیری کردووە خەریکە لە برسێتیا ئەمرێ. ئایا جایزە تەعامی مضطرێکی تر بخوا؟ خێر. ئایا جایزە کوڕەکەی خۆی بکوژێ و لێی بخوا یا عەبدەکەی بکوژێ و لێی بخوا؟ خێر، جایز نییە، چون ئەمە زەرەرە، زەرەر بە زەرەر چی دەفع نابێ. ئایا جایزە تیکەی لە بەدەنی خۆی ببڕێ؟ تیکەی لە بەدەنی فلذة من نفسی تیکەی لە بەدەنی خۆی ببڕێ و بیخوا؟ ئێژێ إن كان جائز نییە ئەگەر بە شەرتێ ئەمی جائز نییە إن كان الخوف من القطع كالخوف من ترك الأكل أو أكثر. ئەگەر نا خەوف لە قەتعەکە کەمتر بێ ئەتوانێ. یعنی مەسەن گیری کردو لە بینی ئەوە نان نەخوا نان نییە بخوات و بمرێ یا تیکەی لە بەدەنی خۆی بەشێ لە گۆشتی بوڕێت و ئەوە خەتیبی بەغدادی لە تاریخی بەغدادا بەحسەکە یەکێ لە زانایان ئێژێ بارها بووگە مەسەڵەن ئیدراری خۆم خواردووەتەوە لە سەفەرەکانە ئاوم گیر نەهاتووە ئیدرارم خواردووەتەوە نەمرم. ئایا حاڵی حاڵی ئەو وەزعە هەس کێ تیکەیەک لە بەدەنی خۆی بپەڕێنێت و بخوا؟ ئایا خەوفی ئەم کارە ئەندازەی خەوفی تەعام نەخواردنەکەس یا بێشترە؟ ئەگە ئەندازەی خەوفی تەعام نەخواردنەکە بێ یا بێشتر بێت جائز نییە، ئەگە کەمتر بێ با بیکە. یعنی بینی ئەمەی کە نان نەخۆ ئەمرێ وەلی تیکەی لە بەدەنی قەتکا فقط مەجروح ئەبێ بیکە ئەنجامی بە. ئەما ئەگەر عزوێکی قەتعکا عەینەن ترسی هەر وەکو ترسی نان نەخواردنەکە بێ نابێ بیکە یا بێشتر بێ نابێ بیکە. مثلا کەسێک کافری حارب گیانە دەسیان بەسکەوە شوێنە بێن بگەین پێ یکوژن توانێت دەستی خۆی قەتکا بڕۆ. دەیتر ئەوە شەرایتێکە ئەوە ئەگەر یەقینی هەست بزانی یەقینی هەست مەسەن یەقینی هەست ئەو کارە دەستی خۆی ئەیکوژن بعدن یەقینی هەست دەستی خۆی قەتکا نامرێ ئەوە ئەتوانێ والله أعلم. وكذا قطع السلعة المخوفة. سلعة منظور لخوار الجزء الزائد من الجسد. مثلا كابرا بەشێکی زیادە لە بەدەنی دەرهاتووە مثلا نازام وەکو دمەڵێ وەکو نازام گۆشتێکی زیادە وەکو ئەنگوسێکی زیادە لە بەدەنی. ئایا مەخوفە؟ كذا قطع السلعة المخوفة. ئەگەر ئەزانی لە قەتعکردنەکەی خەوفی مەرکەز جائز نیە بیکە. ئەخە هەیە جاری واز بەعزێ نیشانەیە بەعزێ چیز وای لە ڕەگێکی گەورەی بەنە سەری ڕەگێکە کابرا نازانێ قەتیەکە ئەو ڕەگە گەورە ئەپەڕێنێ ئەو شەر زانینی گەرەکە. ولو سقط على جريح فإن استمر قتله وإن انتقل قتل كفأه يستمر. فرس كحالتي خوا پەنامان با هایسە ئەی نیشانی ئەدا لە تەلەڤیزیۆن لە شوێنانێکا زوڵمە کری بە مسلمانان مسلمانان ئەخەنە ناو چاڵێک و بانی یەکتر. ئێژێ ئەم نەفەرە وەختە ئەکەوێتە خوار ئەکەوێ بە ملی مەجروحێکە ئەزانێ ئەگەر هەروەها لەسەر ئەم مەجروحە بمێنێ بەعسی قەتڵی مەجروحەکە بێ و ئەزانێ ئەگەر خۆی بتلێنێتەوە بە ملی کەسێکی ترا یەکێکی تر ئەکوژێ کوفئەه یعنی یەکێکی وەکو خۆی ئەکوژێ. دەی با هەر استمڕە هەر لەسەر ئەوە بمێنێ حاڵی بووی با هەر لەسەر ئەو مەجروحە بمێنێ چون زەرەرەکە یەکسانە با ئەو زەرەرە هەر ئەو زەرەرە بێ زەرەرێکی تر نەیەرێتە بەر. لأن الضرر لا يزال بالضرر. حاڵی بووی ضرر بە زەرەر دەفع ناکرێ. ولو كانت ضيقة الفرج لا يمكن وطئها إلا بإفضائها فليس له الوطء. ئەگەر ژنێک مؤنسێک ئافرەتێک فەرجی تەنگە بە نوعێک عیبێکە تر ئینسانە و دروست ئەکرێ و عیبی هاتیە بە نوعێک کە پەنا بەرخوا بینی قوبول و دوبری نەمێنێ یعنی بەرودوای بێتە یەک تێ ئەم کارە جایز. یعنی ئەگەر کابرا نزیکی تەکا بکا باعث ئەبێ ئاوا حاڵەتێکی بملا بێ فليس له الوطء چون زەرەرەکە زەرەر بە شوێنی هاتێ. ئێستا ئەمە کە ناتوانێت نزیکی تەکاکا زەرەرە نزیکیشی تەکا بکا ئاوایە بەملا بێ ئەویش هەر زەرەرە. حاڵی بوون؟ بس إن كانت ضيقة الفرج لا يمكن وطئها ڕێگانی وەتئیکا إلا بإفضاء. إفضاء يعني شي؟ يعني خلط القبل بالدبر. يعني حائلێک بین قبول و دبری ئینسانە هەست چ ژن چ پیاو لە ژنە کەمترە ئەوە لاچێ یان زەرەرەتر. تێگەیشتن منزور چییە؟ فليس له الوطء ئەم کارە جا یعنی ئەگەر بێت و نزیکی تەکا بکا باعث بێ ئەو شوێنە بدڕێت بەرو دوای بێتە یەک معذرەتمە ئەوە تر جائز نییە ئەم کارە. ولكنه يستثنى من ذلك ما لو كان أحدهما أعظم ضررا. ئێتا ئەمە ئەو قسە بۆ ئیسە کردمان. حاڵەتێکی یەکێکیان زەرەرەکەی گەورەترە و تۆ بین و کردو بینی ئەم دوانە زەرەری گەورەتر دەفعەکەی بە ارتکابی زەرەری چی؟ ئەخەف. فإنه يرتكب أخف الضررين. ئەمە قاعدەس. ئەگەر کەسێ بینی دوو دانە زەرەر گیری کرد دانێکیان گەورەتر بوو دانێکیان کەمتر بوو و لاجەرەم بوو یەکێکیان ارتکاب مرتکب بێ زەرەرە بچووکەکە مرتکب ئەبێ بۆ دەفعی زەرەرە گەورەکە. فإنه يرتكب أخف الضررين ولهذا شرع القصاص. ها على قصاص بو أمد إن كرياق. ما قال لك قصاص ضرر نية بكابراي جاني. بلام أم ضرره كمترة تا أو كبيه ليتو أم نفريا أم قتلة نشر پیا بکا لە بینی خەڵکا و باعث ببێ ڕەفتاری کوشت و کوشتار لە بینی مردما فرە بێ. بۆیە خوای گەورە فەرموویەتی ولكم في القصاص حياة يا أولي الألباب. لە قصاصە حیات هەیە بۆتان ئەی صاحبانی عقل و معرفەت. ولهذا شرع القصاص والحدود وقتال البغاة وقاطع الطريق. حل برا مساء قصاص حد كانوا قتال لقل راهزنة كان قاطع الطريق ودفع الصائل كسك هيرج أبا لسري تو بود جائزة قتالي تكاكي. لهيش كويا وكو إمام أحمد أفرمي لهيش كويا نهات الصائل قتلك فرميتي قتالي تكاكي. نابي بنيتي قتل ليدي. بەڵام ئەگە هاتوو لەو لێدانەدا مرد ئەو کاتە فأبعده الله. وەکو ئیمام ئەحمەد فەرمی فأبعده الله. خوا بەری بکا لە ڕەحمی خۆی بوو بە ئێمە چی. بەڵام بەنیەتی لێدان لێدەی نە لە بەنیەتی قەتڵ. بس دفع سائل مانس وشق الجوف المرأة إذا رجي حياة جنينها. مثلا جنێک عەمری خوای کردووە ئیسە دڕینی سکی ئەو ژنە زەرەرە بەڵام زەرەری ئەوەی کە مناڵەکە لە سکیا بمێنێتەوە بمرێ گەورەترە. ئەو ژنە هەر مردووە تۆ تی سکی ئەدڕی مناڵەکە دەرتیری ئەمە جایزە. شق جوف المرأة يا بطن المرأة إذا رجي أجر أميدي أو بو حياة جنينها جنينك حياتي بالنمر. والنكاح والفسخ بعيب المبيع والإعسار والإجبار على قضاء الديون. تماشاك أو كلمة نكاح أو كتبك تيكالي كردوه لأصلك يا أواس بنوسن. والفسخ بعيب المبيع والنكاح والإعسار. أما شونه يعني شيء الفسخ بعيب المبيع باسەکە مەسە کەنیزێک ئەسێنێ لە شوێنێک لە شوێنێکە کەنیزێ ئەسێنێ دوایی ئەزانێ ئەم کەنیزە ملکی کەسێکی ترە فرۆشراوە یا دوای ئەزانێ ئەم کەنیزە وا لە نکاحی کەسێکە نەمزانیگە من ئەم کەنیزمە سەندووە نەمزانیگە ساحێبەکەی دایەسی شوو بە کەسێک حاڵی بووی هەمیشە عیبە بۆ من گەرەکمە استفادەی لێ بکەم ئەمە توانێ فەسخی بکاتەوە. ئایا ئیسە ئەمە دەفعی زەرەرەکا بەڵێ يعني فسخەکە نوعی زەرەرە بەڵام دەفعی زەرەری گەورەترەکا کە من لەولاوە چیەکەم و لەولاوە ئەو بەهرەکە قرار بووم لەو مەبیعی خۆم لەو شتێکە بسەندوو من نەکەین. یا هەر کلەن ئەتوانێ بەحسی فەسخ بە عیوبێک بێ کە بەعدەن زەوجەین یا یەکێکیان لە یەکتر ئەیوێنێ و ئەتوانێ بە ئەوە فەسخی نیکاحەکە بکاتەوە. ئیعسارەکەیش بەحسی ئەوەسە ئەگەر ژنێک شووی کردووە بە نەفەرێکەوە دواترەوە بینی ئەم پیاوە تەنگدەسە ناتوانێت سەداق و مارەیی بدا یان نەفەقات و مەخارجی زندگی بدا ئەویچە هەر ئیعسار و تەنگدەسیەکە کە ئەتوانێت بەوە فەسخی نکاحەکە بکاتەوە. وهروها والإجبار على قضاء الديون مجبور کردنی کەسێ لەسەر قەزای دەین زەرەرە بەڵام زەرەرێکی گەورەتری پێدەفعەکەی. حاڵی بووی کابرایەکە قەرزارە مەدینە مجبوری ئەکەی قەرزەکانی باتەوە ئەمە زەرەرە بۆ ئەو نەفرە بەڵام زەرەری گەورەتر کە حەقی مردمە دەفعکرێت. يا مثلا نمونهایەکی تریان ئاوردەسۆ رمي الكفار إذا تترسوا بنساء وصبيان أو بأسر المسلمين. حاڵەتێکە لە جیهادا هەیە مثلا کافرەکان لە مەدانی جیهادا ژن و مناڵیان هاورگەتەکی خۆیانە ژن و مناڵیان خستۆتە بەری خۆیان دێ تۆ چی بکەی تیرە تەقینی دەئەکری لە مناڵێکە کوژی مناڵی کافرەکان تەقیش ناکەی ئەو تێتە بەرەوە یا مەسا حتا ئەسەرای مسلمان ئەسیری مسلمانیان کردوتە سپەڕی خۆیان و خەریکە پیشڕەوی ئەکەن. تۆ گەر نەتەقێنی ئەو تێت و مسلمانان لە بینەوە ئەی تەقێنی ترسی ئەوەز دەکەی لە ئەسیری مسلمان لێرا چی بکەی؟ علەما فەرموویانە تەقە ئەکەی نە بە نیەتی عەمدی کوشتنی ئەو مسلمانە بە نیەتی ئەو کام ئەگەر مسلمانەکانیش پێوە بوون یا مناڵەکان پێوە بوون لا جەرەمە چون زەرەری گەورەتر دەفع کرێ تۆ ئیجازە بەی ئەوان هەروا پێشڕەوی بکەن گشتی مسلمانان لەبێنەوە حاڵی بووی؟ قال السيوطي إمامي السيوطي رحمة إخوائي اللي بفرميتي ونشأ من ذلك قاعدة رابعة وهي إذا تعارض مفسدتان روعي أعظمها ضررا بارتكاب أخفهما. ئەگەر دوو دانە مەفسەدە متعارض بوون یعنی تۆ لاجەرەم بووی بینی ارتکابی یەکێ لەمانە مراعاتی ئەوەیان کە زەرەرەکەی زۆرترە گەورەترە ئەکرێ بەچی یعنی چی ئەوە دەرنەزەرەگیری کە مرتەکبی نەبی بە ارتکابی سوکەکەیان سوکترەکەی ئەنجامەدەی دلیلیشمان چییە؟ ودليلنا حديث بول الأعرابي في المسجد. دليل ئەو ڕەوایەتەسە کە ئەعرابیەکە لە مزگوتا چی کرد؟ ئیدراری کرد. چۆن بوو دلیلەکە؟ ئەو بوو جماعة لە چییە؟ بال رجل في طائفة من المسجد فبادره أصحاب رسول الله صلى الله عليه وسلم فنهاهم رسول الله صلى الله عليه وسلم حتى قضى بوله ثم قال أهرقوا عليه سجلا من ماء. گەرەکیان و پەلاماری بن نێڵن بیکە. فەرمووی چی؟ فەرمووی تازە کردوویەتی، تازە زەمینەکە پیس بووە، ئێوەیش وێڵی قەتیکەن لەسەری لیباسەکەی چی پیسە بێ، وێڵی کەم با هەر یەک زەرەر بگا، تازە و زەرەرە ئەنجام دریاگە. حاڵی بووی؟ ئەوە ئەوەس. یعنی ئیسا ئەو زەرەرەکە ئەبوو بە دوو زەرەر، ئەگەر بەریان بگرتایە زەرەرەکە گەورەتر بوو، ئەبوو بە دوو زەرەر، هەم خۆی پیس ئەبوو هەم مزگەوتەکەیشی پیس کردوو. وذلك كما في فسق السلطان إذا طرأ. همچنین ئەمە حاکمێک شەرتە ئەبێ حاکم وەختە بێتە حاکم عادڵ بێ، ئەگە دواتر و فسقی بە ملاهات چی بکەی؟ تۆ بێی ئەم فاسق حاکمە فاسقە عەزڵ کەی یا بیهێڵی تۆ؟ ئەگەر واقعا لابردنی ئەم حاکمە فاسقە مەفسەدەی بە شوێناتێ بشێوە ئەکەوی وڵاتی ئیسلامی، دەی فعلەن زەرەری ئەم زەرەرە بچووکترە تا لاچوونەکەی، کە لاچوو وڵاتی ئیسلامی ئەوێتە جێ، بەتایبەت ئەمڕۆ کە قەدیمیش هەر بووگەوە لێتە ئەمڕۆ بێشتر، ئەمڕۆ کە تەمامی کافران تەمامی بێدینان ماتڵن، ماتڵن چی بێ؟ ماتڵن بتوانن هەرعان سەرزەمینێک کە تۆزێ ئیسلامی تیاماگە بیگرن بەدەسا ئەو تۆزێچە نەیەڵن. یا ڕەبی خوای گەورە حەقی ئیسلام بسێنێ لەوانەی بە ناوی ئیسلام زەربە ئەدەن لە ئیسلام، لەوانەی بە ناوی ئیسلام دینی ئیسلامیان بێزاندووە لە خەڵک، لەوانەی بە ناوی ئیسلام جنایەتەکەن، دزی ئەکەن، خیانەتەکەن، خوای گەورە حەقی محەممەد المستەفایان لێ بسێنێ، خوای گەورە حەقی قورئانیان لێ بسێنێ، خوای گەورە حەقی خوێنی سەحابە و تابعین و کەڵەپیاوانی ئومەتیان لێ بسێنێ. و خوای گەورە باشتر بە جێگەی ئەوانە بێرێ. هەر کەس هەیە و لە هەر لیباسێکا هەیە. خۆم ئەم دینە مفتە نهاتووە دەستی ئێمە، کابرا لەبەر چاوی ڕەشی ئەو کابرا هیچ نێژی، وەلی لەولاوە گیری کردن مسلمان، گیری کردو مسلمان. ئەگەر ئەوی ژێژێ ئادەی دەی کافران نەفعەگەیتە لایەن و ئیسلام زەرەرەکە. بنابرين مثلا لو ترى فسق على السلطان ئەمی شەروازە ئەوە سبب تازە زەرەری لابردنەکەی گەورەترە تا زەرەری ئەم فسقەی کەی ساتیایە. ومسألة التسعير إذا سعر الإمام، مسألة تسعير أجر إمام چی کرد؟ قیمەت گوزاری کرد. ئەسڵ وەسە تسعير بۆ حاکم نییە، قیمەت گوزاری ناکرێ، بازارە بێ ئازاد بێ. بەڵام معتەمەدی مەذهبی ئێمە و هەروەها قەولی جمهوری علەماز لە حەنەفیە و مالکی و حەنبەلیە ئەمەسە تەسعیر حەراڵ نییە، تەسعیر جائز نییە. بعض لە حەنەفیەکان ابن عەبدولبەر لە مالکیەکان، بعض لە شافعیەکان ابن تەیمیە ابن قەیم وتیانە بە شروطێکی تایبەت و تەسعیر جائزە. إمام نووي رحمة الله عليه الروزة جلد سي لا بريد شرطي ينظفر تسعير هو حرام في كل وقت على الصحيح، قولي صحيح وسط تسعير در هر حال حرامه. والثاني لقول ثانية يجوز في وقت الغلاء دون الرخص. فرمي لكاتي جرانية ئەگە گرانیە کەوتووەتە سەرزەمین، هەر کەس و بۆ خۆی قیمەت گوزا قیمەت زیادەکە جائزە. ئیمام، حاکم، مەسئولی مەنتەقە قیمەتگوزاری بکا. لە بحر الرائق أحناف هاتووە لا يسعر السلطان إلا أن يتعدى أرباب الطعام عن القيمة تعديا فاحشا. فەرموویان ئەگەر ساحێوانی تەعام، ساحێوانی کاڵا قیمەتهای گەزاف بنێن لەسەر کاڵاکە زوڵم بکەن، لەوێ حاکم ئەتوانێت تەسعیر بکا. و لە تحفة الملوك چهار هاتووە يحرم التسعير إلا إذا تعين دفعا للضرر العام. ها؟ تسعير حرام مەگەر لە بۆ زەرەرێکی عام. پس ئەم حاڵەتە مسألة التسعير إذا سعر الإمام. ئەگەر ئیسەی حتى فتوى ئەوە بێ بێژین برا دروست نییە، ئەمما ئەگە هات ئیمام داینیە فإنه يرتكب ولا يخالف. لێرە ئەنجامی ئەدەی و مخالفەیشی نابێ بکرێ. بۆچی؟ چونکە ئیسە تۆ تازە ئیمام قیمەتی دانیاگە، وەلەو فتوا ئەمە بێ کە جائز نییە، ئیمام قیمەتی دانیە، حاکم قیمەتی دانیە، تۆ بێی مخالفەی کەی، مخالفەکە زەرەری گەورەترە تا ئیسە فعلا ئەو قیمەتە بۆیتە ڕێوە. ئەمە هەر ئەم قسەسە. حاڵی بووی؟ وتویانە حتا مخالفەکەی چی تەعزیری بۆ دانێ، کەسێ هات مخالفەی چی کرد تەعزیرە درێ. با ئەو قاعدە بمێنێ تۆزیحاتێکی تقریبا فرەی هەست. سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك.